معاي عشان اعطيكم مصطلحات سعودية. كلمة يصقع. يصطدم بشيء ويحدث صوت. كلمة مرتاع، مرتاع يعني خايف. عندنا السعودية يقولون الله يطعني، ثاني يرد له يقول له الله يسبق بي، يعني مثل كلمة فديتك، ذاك اللي فداك الكون، عرفت شلون؟ أمردغك يعني أطرحك بالأرض وشو له؟ داود الشريان دائما يقول هالكلمة هذه، أعشق هالكلمة. وشو له؟ وشو له يعني ليش؟ جبت العيد. كلمة جبت العيد تجي يعني مثلا واحد راح الامتحان حتى يحل امتحاناته وما جاب إجابة صحيحة، يقول له والله جبت العيد. مخيس، هي فاض من العفة يعني خايس. يسحب علي يعني يروح وما يكلمني، خلاص. هرج فاضي يعني هذا كلام ما له داعي. ايش الهرج الفاضي هذا؟ كلمة ورع، الورع يعني الولد أو الصبي. رفلة يعني فاشلة بالشغل. متنح يعني مندهش للغاية لكن يخالطه بعض من الغباء. فلة، فلة يعني قمة الوناسة. أبو كلب يعني يقصد بالشيء المو زين يعني. الشقردية وهي المرأة الجميلة.